پڑھیے لا الہ الا اللہ پڑھیے لا الہ الا اللہ یا محمد پاک رسول اللہ یا محمد پاک رسول اللہ اتھے پکے ڈیرے لاوے اے دنیا مسافر کھانائی اے دنیا مسافر کھانائی اک آئے اک نے جانائی اک آئے ایک نے جانا اوڑک ہر ایک خاک سمانائی پڑھیے لا الہ الا اج کچھ مسافر کر چلیا اپنے اصلی وطن دے ول چلیا اپنے اصلی وطن دے ول چلیا سینہ پیڑا بایاں دا سر چلیا پڑھیے لا الہ الا پاک
پاک رسول اللہ یا محمد پاک